دیگه دوستا، زیادتر در مورد حمیده جان پرسان نید شما عزیزا. حمیده جان هم قنجقه شی ویدیو میگرم که چرا در ویدیوها قنجقه از من نیسته. ما که خیلی مقصد دیقیم. سلام عزیزای دل، امیدواریم جور و سر حال باشین در هر گوشه دنیا که هستین. امیتر دور از گزند روزگار جور و سرافراز باشین. دوستای گرامی، بازم شما رو خوش آمدید میگیم در برنامه امروزی خو. دیگه امروز خیلی خود خو نزدیک نزدیک نم در موتر، دل مم یک کمک خوشه. دوستا، دیگه بگیم نگیم قنجقه شی یک دانه موتر نو خریدم. موتر نو خریدم، او دیگه اشقدر کونه شد، دوز داره. دل می دم شد که در یک جای مثلا بیشیم داخل شی برم. دیگه گفتم باشه یک موتر نو بخرم ملده خو. دیگه تبریکم باشه دوستا. تقریبا هم شکل امزویه، هم قیافه امزویه، مثلا نسبت ده او کده نوه. دیگه هر کس چیزای جدید، چیزای نو رو دوست داره. ما هم امروز صاحب یک موتر نو شدم دیگه، بازم تبریک باشه. مثلا یک کم خاک ماک ده بده شیشته ده این روزا که استه، خاک چند خاک باده، گرد و خاکه دیگه. خوب عزیزا، همی موتر که استه خوب وسیله یه. اینال مثلا یک دوره شده داخل از مو که کلگی بی موتر، بی موتور ده جای نموره. مثلا ما حمیده یا مثلا داخل از مو هما یا هر دختر خانم که هسته، توغنی که داخل موتر خو سوره شده، یگان جایی که دل شی خواست، بازار، خانه قوما، دوستا، میه موره. و همچنان باز بلده فامیل شی هم خیلی خوبه. اینال ده خانه ما آبه مزیا که آبه کلان مزیا یگان جایی که رایی موشه، دیگه فقط مار خبر مونه که بیا بری فلانی جای. اگر مرتکو نباشه ما قد راست میروم مبرم. از مرتکو اگر زیادتر ما مثلا اگه جای مروم مشکل خانه رو حل مونم. خوب ده جاهای دور دور نه، نزدیک نزدیک. خوب عزیزای دل، شما شاید چندین بار در تصویر اوشته باشین موتر از مره، اگر متوجه شده باشین البته. دیگه اینجایش کاملا خراب شده، میده میده شده. یک دفعه که ما خودیم داخل گراج کدوم، در تیلو از گراج که بر کدوم که دمی دور گراج در طرف راست که سخت کدوم، قر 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 میده کدوم. باز سعی کدوم.